ائولری وار خانا-خانا آهنگینین آموزشی میزان به میزان، قسمت به قسمت. کؤکوموز می‌دیر، اورتا سیملر می‌ده کؤکلنه‌جک. سی‌لر سی بمل چالیناجاق بو پرده. بقیه پرده‌لر اؤز یئرینده. اول موزیکین چالیریق. دؤرد میزاندیر موزیکی. ایکی دفعه چالیناجاق کی، دؤردومونجو میزان فرقلیدیر اول سری ایله ایکیمینجی سری‌سینده. باشلاییریق اول میزان. اول میزان بودور. سل، لا، راست مضراب، سل، لا، ایکینجی بارماق سی بمل، سی، لا، سل. اوچ مضراب، راست، چپ، راست. پس اولدو سل، سل، لا، سی، لا، سل. ایکینجی میزان، اوچونجو بارماق لا پرده‌سینه قویوروق. لا، سل، فا، سل، فا.